عزوز سلامتنا تقبلوا نايزا زينا تقرنيا 24 يوتيوب چانل تخطاتلتي كما يتصنحوا نلوم على زحارنا يوم زيناتات بخمس ساعة كغرب يوم حبيركم ناتصنحوا إسرائيل لاب سميناوين مأخلاين كعذاب زفتسمتو تخطاتال متقعت نفرتي بوحد 22 فلسطينيين كم زقتقتلوا سمت زحكم الناس سيفيلاو مكلخال انقليصهم الله اتي دبداب نفرت منبر كوابيتات حوسو حمشت علامات كم زهاره مز تحبرن تخون حدا العلوي عزاز حماس دما امونغوتهم زموتو مخاني يوم منچታት تخباب حبيرهم سراويت اسرائيل بقدام ابقاز علامات كم زهاره من بمغلاص حناني حدا شبراو عطوقات نتا اب تحت قطصر اسرائيل زركب بچا مسمر زبحال مفلي كوابيتات سغيرو اب لعل وتهدرات تخص زخفتو يزبلن تخون حماس قلنا زخصنا تيغوي كلتيوم وغنات قدم 6 سمون زفرمو تخص دم مبال بمتحسهم ننحد حدهم ككاسسو زصنح انتخونو ات تخص دم مبال تغبراو مخان كاب زجمر ندحارون بمتقعت اسرائيل على 310 فلسطينيين كم زتقاتلوا مينستر طعنا غزا زغلص بيت صحفت قدامي مينستر بنجامين نتانياهو ابزوصو مغلصون لومي حماسن حيلتات مكلخال اسرائيل نمتقع غبره شبراو بملاخ داغماي سممع مقراص تخص تحيسو اسرائيل نز غبره ملس بمهاب حموشته لعلوتا شبرت حماس او غيدا كبل يغليصو از كم زيلن كله اب كلل بنشانغول غومز زوبا متكل وردا بولن اب لعل نصحت سلاموان سبات بزتفصمه متقعتي لعل 4 سبات كم زموتو تغليصلو بتدغاغام اب لعل نصحن سلاموان سبات بزفصم متقعتي علامه خوينا زصنحت وردا بولن ممليسا ببزح متقعتي سيفيلي كايدلا كم زلو معخنا زينا يحبرالو اب قبلا كوجينا زوبا بعطقات بزتفصمه متقعتي لعل 4 سبات كم زموتون بزحات مسدرو مناوچا كم زهادمون تغليصيو نصحن سلاموان سبات بعطقات متقعتي بصحم كم زلون حيلتات منغست كردو خنصوع صنيحنا غنا يسمعون موتنا يقصلالو كبل حدا نبار امريرلو اب كوجي زتباله قبلي اب 2013 باقوطاطرا غز بعطقات 298 سبات تقاتلهم اب جملاو مقابر كم استقبروا ذكر انتخون اب زحجي تكاد زلو متقعت دما 6 ابالات حنت سدراكم زموتو يو تغليصو اب تخباب زبزح ابالات بهير شناشا زنبرولو انتخونو مبزحت يومتهم زموتون كابز بهير مخانو يو تحبريتا زغلص حدا شمو كغلص زيللي حدا وكيل بهير غموز نمسرت ميديا ابزهابو مبرهون موتات حجي يقبرلو انتخونا غن عب سغات لنا كبل يغليصو از كم زيلن كله جنرال صارقان غبرتنساي حدا زرارا بزتباله مغلص يهيبولو نبر مختل بريزيدنت غزياو محدار تግራይ ليتنال جنرال صارقان غبرتنساي اب ريبورتر غازيطا اب زسفر صفح زبل صحف كم زتقاسو ኢትዮጵያ بسلسته መንገድታት አፍ ደገ ባህር ክትረክብ ከም ትخل زتقاسه እንትኾን ኣብ ትጽሕፉን ብዲፕሎማሲያውን ሓጋውን መንገዲ ንግዳው ወደብ ወይ ካሽርካው ምትእስሳር ካብ ሓሊፉ ድማ ወተሃደራዊ ወፍሪ ወይ ካብ ኹናት ክብል ይገልጹ ይኹን እምበር ይብል ሌተናል ጀነራል ጻድቃን ገብረትንሳኤ ቀይሕ ባህሪ ካባና ሓሊፉ ንመላ ዓለም ልዑል ረብሓ ዘለዎ ከባቢ ኣዝዩ ስትራቴጂካዊ ጠቐሜታ ዘለዎ እዩ ክብል زتقاسه እንትኾን እዚ ዝለዓለ ረብሓን ጥቕምን ዘለዎ ከባቢ ናብ ኩናት ምስ ዝኣቱ ግን እቲ ከባቢ ከም ምሕማስ ሓሊፉ ንቁጠባዊ ምንቅስቓስ ዓለምና بزلعله برك خصلو كم زخلون يطقيسو كاب 10 كسب 12 ميتاويت نقداو منقسقاس عالمنا بانفت قيح بحر خمس انقسقاس زغلصت جنرال كابز بتوسخون اتني عالمنا نا انترنت داتا كيبلون بزلعله درجه اب قيح بحر تقبيرو يزركب كبليو ليتنال جنرال صارقان غبرتنساي زتقس يخونن بر ايثيوبيا لعل 130 مليون زخون حزب حيزا كاب اف دغ بحر كترحق يغبان كبل زتقست جنرال بزمتن حزب زلو هاجر كاب بر بحر زرحقت اب عالمنا ولا حنت خنركب اين خلينا كبلون يطقيسو كم تزفلتون كاب عالمنا بزح حزب هاللي وانغن كاف دغ بحر زيبلن اتا قداميت ايثيوبيا لعل 130 مليون حزب زلوا انت تخون باكستان دما لعل 42 مليون حزب زلوا كاليتي نيبال دما لعل 30 مليون حزب زلوا سالسيتيا ولا خمزي يخون غن قداميت لوالونت هاجر بمتحاس اف دغ بحر نمركاب حساب مفتانن معارخ اندي تقبلنت አለውን ዝብል ግን ሎሙና ካታ ኮይኑ ነቀጸለዩ ጀነራል ጻድቃን ኢትዮጵያ ዓመታዊ 1.2 ቢሊዮን ዶላር ንኽራይ ወደ ቢላ ወጻት ገብርያ ክብሉን ዝጠቀሰን ትኾን እዚ ድማ ብቁጠባው ምንቅስቃሳት ከቢድ መሐለኻ ፈጢሩ ይርከብ ክብሉን ይጠቂሱ በሐፈሻ ኢትዮጵያ ሓድነት አስጢማና ብልማዓትን ሰላምን ክትሰጋገር ካብ ዝጠቅምዋ እቲ ሓደ ዝኾነ አፍ ደገ ባሕር ምዃኑ ዝገለጸ እቲ ጀነራል እዚ ንምርካብ ኣብ ዝግበር ምንቅስቃስ ድማ መንግስቲ ብዕቱብ ክሰርሐሉ ከም ዝግባእ ከተቀሱውን እዩ ተራዩ ብሰለስተ መንገድታቱን አፍ ደገ ባሕር ክትረክብ ትኽእል ያ ክብል ዝገለጸ ሌተናል ጀነራል ጻድቃን ገብረትንሳኤ ዲፕሎማሲያውን ሓጋውን መንገድታት ተኸቲልካ አፍ ደገ ባሕር ናይ ምርካብ ዕድላት ሰፊሕ እዩ ክብል ብምጥቃስ ካብዛ አማራጽ በተወሰኸውን ንግዳው ወደብ ምክራይ ወይ ካሽርካው ምትእስሳር ምስተን ሃገራት በመፍጣር ኢትዮጵያ አፍ ደገ ባሕር ክትረክበሉ እትኽእል ዕድል ኣሎ ክብል ዝገለጸ እቲ ጀነራል እዞም ክልተ አማራጽታት እንተ ዘይሰሚሮም ግን ብረት ምልዓል ማለት እውን ወተሃደራዊ ሓይሊ ምጥቃም ግድን እዩ ክብል እዩ ክጠቅስ ተራዩ
እዚ ከም ዲልን ከሎ ሚኒስትራዊ ዘተቀዳማይ ሚኒስትር ኢትዮጵያ አብይ አሕመድን ፕሬዚደንት ቱርኪ ረሲብ ጣይብ ኤርዶጋንን ቅልውላው ቀርን አፍሪካ ዘተሓላለኸ እዩ ክብሉ ተንተንቲ ይገልጹ ኣለው። እቲ ኣብ ቀርን አፍሪካ መራኸቡን ሰራዊቱን ቴክኖሎጂውን ዘቀርብ ዘሎ ፕሬዚደንት ቱርኪ ረሲብ ጣይብ ኤርዶጋንን ምስ አብይ አሕመድ ዘካየዶም ሚኒስትራዊ ካብ ጋዜጠኛታት ወፃኢ ዝኾነ ዘተ ብጥርጣሪ ዓይኒ ዝረኣይዎ ይባራኸት ኣለው። ሽርሕዶ ፖለቲካ ኢሎም ዝትንትንዎ እውን ኣይተሰኣኑን። ኣብ ቀርን አፍሪካ ብፍላይ ኣብ ኢትዮጵያን ሶማልያን መራሒት አጀንዳ ኮይና መፅያ ዘላ ቱርኪ ሓደ ድማ ናይ ድሮን ዲፕሎማሲ ክብሉ ይጽውዑ ኣለው። እዚ ከም ዲልን ከሎ ሰራዊት ምክልኻል መንግስቲ ኢትዮጵያ ትማሊ 31 ዝኣኽሉ ወተሃደራትን ክልተ ድሩዓት መካይንን ምስ ምሉእ ዕጥቆምን ኣጽዋራቶምን ኢዶም ከም ዝሃቦ ኣብ ማሕበራዊ መራኸብታት ዝወጽእ ዘሎ ሓደ ኣዝዩ ዘገርም ሓበሬታ ኮይኑ ይዝርከብ። ሰራዊት ፌደራል መንግስቲ ኢትዮጵያ ኣብ ዝተፈላለዩ ኣጋጣሚታት ኣብዚ ሒዝናዮ ንርከብ ዘለና ዓመት በተደጋጋሚ ብብዝሒ ከምዚ ዓይነት ኩነታት እናጋጠሞ ዝርከብ እንትኾን ፌደራል መንግስቲ ኢትዮጵያን ምክልኻል ሃገርን እቲ ሰራዊት ዘጋጥሞ ዘሎ ዓበይቲ ስዕረታት እውን ናይቲ ሰራዊት ሞራልን ናይ ምውጋእ ወነን መንፈስን ሙሉእ ብሙሉእ ተዳኺሙ بخمس عينت من قد كمارخ مسترعي يوم عززت سراويت تهاجر سراويت كاب كمارخ كموت يغلو خبلو كزارو وز سمعون خبها الجيروميو إذا تمالي سالسان حدن زاخلو سراويت فدرال منقسي إثيوبيا مسعدكم من أطواراتهم من كل تدرعات مخاينن نافانو إيدهم كم ذهبو زتقلت أنتخون إذا أقاتي مزولو دما نتساب كل المحارز كير زلو كينات حيال بزخون النهر الملكعن يغطل اللاب زلو اللوان ساعتنيو منقسي إثيوبيا نزقات مزولو كم زعينت بدهوتات مفتاح زخون يخون عاقمتات حتيرو ويرأس لزلو سراويت فدرال نايت هاجر أبكن دموماتن عدد مقصلتن زخون بخمس عينت من قدتاتن نفسو كدحن نبتم أبتاجر زركوب زلو عتقات حيلتاتن جوجلتاتن بخمس عينت من قد يدون دهبن ناتمارخن زركبون زتبهالن تخون از نايت مالي فلوس جبرجن كابزوم سلاسان حدن إيدوم ذهب والتهدرات زوج حو التهدران عزستن نتعبي تاخج برزتن حوجات كمر حوزتن حمو خانمون تنكل تعبيت الدروعات مكاينون مسمولو عتقنا صواراتن سنكن كم زنبرا كالي توسخ بدهون መንግስቲ ኢትዮጵያ ምክልኻል ናይታ ሃገርን ኮይኑ ይዝርከብ። ኣብ መወዳእታ ኤርትራ ብመንገዲ ናታን ተስፋለም ወርቂ ረኺባላ ኣቀድማ ቢሉ ኣብ ዝተዛዘመ መበል 19 ሻምፒዮና ቅድድም ብሽክሌታ ጁኒየር ደቂ ተባዕትዮ ናታን ተስፋለም ቀዳማይ ክወፅእ ከሎ 4 ኤርትራውያን ምስ ቀዳማይ 10 ኮይኖም ውድድሮም ዛዚሞም ኣለው። ንናታን ተኸቲሉ ኡጋንዳዊ ፓልሜሮ ካልኣይ ክኸውን ከሎ ናሚቢያዊ ሮጀር ሱረን ድማ ሳልሳይ ኣትዩ። ካብ ኤርትራውያን ዮሃንስ ኣኽሊሉ ራብዓይ ኬቨን ተኽለማርያም እናሆም ዘራይን ከዓ ሻምናይን ታሽዓይን ኮይኖም ዝኣተው እንትኾኑ ኢትዮጵያዊ ሰመረ ፍሳሐ ድማ 50 በመታው ምስ ቀዳሞት 10 ኣትዩ። ኣብዚ ናይ ሎሚ ብናይ ዓበይትን ትሕቲ 23 ዓመትን ዝዛዘም ሻምፒዮን ኤርትራ እዛ ናይ መጀመርታ ወርቂ ኮይና ዝተመዝገበት እንትኾን ብተወሳኺ 4 ብሩርን 2 ነሓስን እውን ኣውሒሳ እያ። ኣብዚ ውድድር ክሳተፉ ዝግብኦም ዝነበሩ ኢትዮጵያውያን ግርማ ኣለም ገብረእግዚአብሔር፣ ዳንኤል ኪሮስን ደጀን ለገሰን እውን ብዘይተፈለጠ ምክንያት ፀወታ ዘጀመሩ እንትኾኑ ደቡብ አፍሪካ ድማ 4 ወርቂ፣ ኢትዮጵያ፣ ሞሪሸስ፣ ሩዋንዳን ኣልጄሪያን ድማ ከክልተ ወርቂ ኣዋህሊለን ኣለዋ። ናታን ድማ ነቲ ተመዲብሎም ዝነበረ 107.6 ኪሎ ሜትር بخلت 9:44 دقيقة 19 كاليتن بمزاميو قدامي بموزا قدامي تورقن هاغراويت غانتا ኤርትራ አግዚሙዋ ናይ መወዳእታ ውድድር ሻምፒዮን አፍሪካ 2025 ናይ ዓበይትን ትሕቲ 23 ዓመትን በአቆጻጽራ ቀርን አፍሪካ ልክዕ ሰዓት 1 ዝጅምር እዩ ዝኸውን።